Ême em dijî dewleta Tirkiya nînin. Ême em PKK nînin. Bes devera Kurdistana wisa dibêjin بۆ نمونە مەزڵوم عەبدی دەبێژن ئێمە پەکەکە نین ئێمە حتا ئێستا ئەوە دەستپێشخەری کردووە کە دەڵێت دەمانەوێت لە ڕووی ئەمنیەوە تورکیا نیگەران نەبێن منطقەی عازلی چەک دابنێت. ئەو راگهاندن کریار وەکو کریار فەرمی دناو دیالۆکێ و گفتوگۆیێ دە حەتانی ئستا نەراگهاندیە یەکەم دووەم حەتانی ئستا مەزلوم کۆبانێ ئێخوا نابینێ گو نوونەرێ ملەتێ کوردە li سووریا خوا دبینێ نوونەرێ دەڤەرا باکور و ڕۆژهەلاتی سووریای باکور و ڕۆژهەلاتی سووریا چار پارێزگە لێ هەنن. باشە. یەک پارێزگە. ئەنا کەسە ڕازیە مەزڵوم عەبدی نوێنەری کورد بێ لە سووریا؟ ئستا نوێنەری کورد چۆن ببێ نوێنەری کورد؟ نوێنەری کورد شەرت و مەرجی نوێنەراتیا کورد هەیە. ببێژێ ئێمن ئەز نە ئەو ئێو دبێژێ ئێمن لەگەل براتیا گەلانم. ببێژێ ئێمن ئەز نوێنەرێ ملەتێ کوردم لە سووریا کا چۆن ئستا مەجلس وەتەنی کوردی نوێنەرێ ملەتێ کوردە دناو دیالۆکێ دە 2011 حتا ئێستا. بە نەرینەوە مەزڵوم عەبدی لە ڕووی شخصی چ مشکلەیەکی نییە وە نییە؟ مشکلە لە کەس نییە هەگەر کریارێک ببێ یەکەم مەترسیک زۆر هەیە ئێستا تو ڕاگهاند مەترسیک زۆر لەسەر ڕۆژئاوا هەیە لەسەر کۆبانێ هەیە مەترسیک زۆر هەیە حتانی ڕاگهاندنێک و باوەریک نەبێ دەولەتە تورکیا ناڕاوەستێ. هیچ علاقات و پەیوەندی دەرەوەی بڵێن ڕاگەیاندن پشتی ڕاگەیاندن لە نێوان ئەنەکەسە و مەزلوم عەبدی هەیە؟ هەیە حتانی ئێستا ڕاستە ڕاست ڕاستە ڕاست نەبوویە حتانی ئێستا هەوڵدان دەبێ سەرپەرشتیا فرەنسیا زیاتری جارێک فرەنسی لەگەل ئەنجومەنی نیشتیمانی کوردی دانیشتنە لەگەل وان ئامادەیە کە جڤین و با بڵێن دانوستان بکات لەگەڵ ئامادەیە ئامادەیە بەری ئامادەبوونێ گەرەک شەرت و مەرجێ پێک بێن ئەو شەرت و مەرجانە وەکو مە ئاماژە پێکرد نە شتێ کریارێ بوونە حەبس و زیندانێ گوهەنن و خەڵکێ نەپەندی بوونە و خەڵکێ چارەنووساوانە دیارە و خراپبوونا بوویە و ئەو قاچ شتانە هەموو پاشگوه بوویە ئێستا ئێمە حەز دەکەن دوو شتێ ڕاکەین یەک ژێ ببێژێ ئێمە نوونەرێ کوردانن دووەم بێژێ ئێمە دەولەتە تورکیا ما تو دژمن لغایی لەگەل دەولەتە تورکیا نییە سیام ببێژێ پەکەکە نینە.